السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأستاذ كريم إيكونوميز في الفيديو الجديد، فيديو رقم 9 بارتي 9 من سلسلة شروحات المادة ديال الماركتينغ الخاصة بالسيمستر 3. إن شاء الله في هذا الفيديو هذا غنشرح لكم بارتي جديدة في الكور اللي هي مهمة بزاف، اللي هما لا سيغمونطاسيون، سيبلاج، البوزيسيونمون. هادشي داخل في لا ماركتينغ استراتيجيك. دونك سيغمونطاسيون، سيبلاج اي بوزيسيونمون. نبداو بالسيغمونطاسيون. شنو كنعنو بالسيغمونطاسيون؟ ديفينيسيون: سيغمونتي ا مارشي كونسيست ا لو ديكوبي اون جروب هوموجين اون فونكسيون دو كريتير ديتيرميني. دونك ملي نقولو سيغمونتي ا مارشي، هو انني هاد المارشي كنديكوبي، كنفرقو دي جروب هوموجين، واحد المجموعات اللي هي متجانسه. مثلا عندنا واحد الجروب فيها مارشي فيها 100 كونسوماتور، هاد 100 كونسوماتور كنفرقوهم على دي جروب هوموجين، يعني عندهم نفس لي كريتير، عندهم نفس لي كاركتيرستيك باغ اكزومبل. دونك هادي كتسمى لا سيغمونطاسيون. لا سيغمونطاسيون سي لو ديكوباج دو مارشي اون جروب هوموجين اون فونكسيون دي كريتير ديتيرمين، يعني كنفرقو لو مارشي دي جروب هوموجين، واحد المجموعات متجانسه، على حساب واحد لي كريتير. دونك شاكان دو سي جروب ايتون ديستانك لان دو لوتر، يعني كل جروب كيميزوها على الجروب الاخر، اي بوفون ريزونابلمون اتر شوازي كوم سيبل ا اتاندر ا ليد دون استراتيجي ماركتينغ ابروبريي. يعني شاك سيغمون، يعني شاك جروب هوموجين، هاد الجروب اللي فرقناهم، ممكن انني نختار ليهم، كنختارهم كوم سيبل، يعني كنختار ديك السيبل. هاد السيغمون سيبلاج هو انني كنختار واحد السيغمون. دونك كنقسموا لو مارشي اون بليزيور سيغمون، اون بليزيور جروب. دونك هاد يمكن نقسم لو مارشي اون سيغمون، ممكن انني نختار واحد السيبل، يعني ندير سيبلاج هذاك السيبل وغنختارو. دونك هاد السيبل هو اللي كيمكنني انني نربح منه. دونك كنستعمل الاستراتيجي دو ماركتينغ ابروبريي ا سو سيبل. دونك من بعد نشرح لكم هادشي. دونك علاش كنديرو سيغمونطاسيون؟ كنديرو سيغمونطاسيون بور كومبروندر اي ديكريغ لو مارشي، باش نقدروا نفهموا ونوصفوا لي مارشي، كنفهموا لي مارشي. ملي كندير سيغمونطاسيون كنعرف هاد لي كاتيجوري ديال لو كونسوماتور. ها مثلا شنو لي كريتير ديالهم؟ ها مثلا حساب لاج، حساب الجينز، حساب باغ اكزومبل لو نيفو دو في اكسيتيرا. فاسيليتي لا كونسيبسيون اي لو ديفلوبمون دو برودوي نوفو، يعني هادشي كيساعدنا باش نديرو واحد الظهور والتطور ديال لي برودوي نوفو. هادشي كيساعدني في لو ديفلوبمون ديال لي برودوي نوفو. فاسيليتي لي ديسيزيون تاكتيك، يمكن نديرو سيغمونطاسيون، هادشي كيساعدنا في لي ديسيزيون، يعني كنختارو شنو هو السيبلاج اللي غنخدمو به، شنو هو البوزيسيونمون اللي غنخدمو بها. دونك هادي هي سيغمونطاسيون. دونك شوفو دابا لي كريتير دو سيغمونطاسيون، شنو هما دوك المعايير اللي كنخدمو بها في السيغمونطاسيون باش نديكوبي، باش نقسمو لو مارشي اون جروب هوموجين. اول حاجه كنخدمو بدي فاريابل ديسكريبتيف دي زانديفيدي. لي كريتير مثلا كنخدمو بلي كريتير جيوغرافيك، يعني مثلا المجال الجغرافي، ديموغرافيك، الجينس، لاج، اكسيتيرا، بسيكوغرافيك، شي حاجه عندها علاقه بالنفسيه، بسيكوغرافي، فاريابل اتيتيدينال اي كومبورتومونتال، مثلا لي زوكازيون ديزاج، هادوك لي برودوي ديزاج، لو طو ديتيليزاسيون اي لي كونتيتي كونسومي، نقدروا نخدموا بلو طو ديتيليزاسيون لي كونتيتي كونسومي كيديروا هاد لي كونسوماتور، لي بينيفيس او افونتاج ريشيرشي، نقدروا نخدموا هاد لي بينيفيس او افونتاج ريشيرشي، لي بريفيرونس اي لي شوا، لي شوا دو كونسوماتور، لي غو ديالهم، لي بريفيرونس ديالهم. دونك هادو هما لي كريتير اللي نخدموا. غنشرح هادشي دابا مفصل. دونك هنا لي زانديفيدي ولا لي كوليكتيف، مثلا لي كريتير كنخدموا مثلا بلاج، لي سيكس، مثلا لو سي اس بي، مثلا النيفو دو في ديالهم. هنايا كوليكتيف لو جروب دو ريفيرونس، هنا مثلا كنشوفوا بالانديفيدي، كنشوفوا لاتيتود، لي غو، لي زاتونت، لي فالور، لو كومبورتمون. بالنسبه لا كوليكتيف كنشوفوا لو كولتور، لو سوسيو ستيل اكسيتيرا. دونك هادو هما لي كريتير اللي كنخدموا بهم. دونك باش تفهموا اكثر هاد السيغمونطاسيون، تفهموا مزيان، قلنا لا سيغمونطاسيون هي انني كنديكوبي لو مارشي اون جروب هوموجين. يعني مثلا عندنا واحد لو مارشي، عندنا واحد لو مارشي باغ اكزومبل، عندنا واحد لو مارشي، هذا مارشي اللي فيه باغ اكزومبل 100 كليون كونسوماتور. دونك هاد 100 كليون اللي كاين في لو مارشي كنديكوبوها
دي جروب هوموجين. مثلا هادو ما كنخدم بالكريتير، مثلا خدمنا بالكريتير دو لاج، مثلا لقينا ان 20 واحد سون دي زونفون، يعني موان دو مثلا 15 ans. لقينا دي جون، دي جون اللي عندهم بين 15 مثلا حتى 30، لقينا باغ اكزومبل 60 واحد. لقينا مثلا واحدين مثلا ادولت، ادولت مثلا بين عندهم بين 30 حتى 60 عام، مثلا لقيناهم 10 الناس. ولقينا 10 الناس اخرين مثلا اللي هما دي في اي، يعني بليس دو 60 اون. دونك هذا سيغمونطاسيون. دونك قسمت هاد لو مارشي دي كوبوتي دو جروب اوموجين، يعني اللي عندهم اقل من 15 عام ها هو الجروب الاول، الجروب الاول، الجروب الثاني، الجروب الثالث، ها الرابع. دابا خدمت بالكريتير ديال لاج. الا خدمت مثلا بالكريتير ديال ليغو باغ اكزومبل، ليغو هادو اللي كيبغوا مثلا لي برودوي اليمونتير، كيبغوا الماكله مثلا 40 واحد، اللي كيبغوا مثلا لي فيتمون، كيبغوا الحوايج مثلا 30 واحد، اللي كيبغوا مثلا لي تيليفون موبيل، مثلا لي موبيل مثلا هما باغ اكزومبل 30 واحد. دونك هذا دي كوبيت سيلون، واحد ديكوباج ديال لو مارشي سيلون لي كريتير ديال لي غو لي بريفيرونس ديالهم. دونك هذا هو السيغمونطاسيون. شوفوا دابا سيبلاج، شنو هو السيبلاج؟ سيبلي ا مارشي consiste pour l'entreprise à évaluer les différents segments de ce marché et à choisir ceux sur lesquels elle fera porter son effort. Ciblage, oui, mais quand cibler un marché, yani quand choisir le segment, dit le segment, les a dit l'entreprise, elle a l'effort d'y aller. Segment, elle a dit l'effort d'y aller. Mais quand dire ciblage, yani quand choisir un segment. Donc, c'est quoi le ciblage? C'est choisir un segment dans le sur lequel l'entreprise fera porter son effort. Segment, ciblage, ou à l'entreprise qui cible un segment les moments qu'elle a travaillé. Maintenant, pour l'exemple d'hier, segmentation ou découpage. Ciblage, maintenant, elle cible maintenant l'entreprise va cibler hado, hado là, hado segment hado. Il y a un homme de 30 tel style, un misadil. Donc, à dire ciblage. يعني كنشواجي واحد سيغمون، يعني هاد سيغمون ديال ادولت هي اللي غنديروا لونتربريز لي فور ديالها، هي ديال البرودوي اللي كي اللي ممكن انها تجيب هاد لي زادولت هادو. دونك هذا هو سيبلاج. دونك لي سيبلاج، دونك هذا سيبلاج. مثلا اوفر اي ميكس سبيسيفيك بوغ ا، دونك هادو سو سون دي سيغمون، عندنا 3 سيغمون، عندنا ا سي بي. دونك هي قررت لونتربريز ان لي فور ديالها تكون على ا aussi. Donc à dire des offres et des mix spécifiques à A, yani dire des produits khass b segment A. Donc dat ciblage ديال A, il a ciblé le segment A. Aussi il a ciblé le segment C, t'as choisi C, offre et mix spécifique pour C. ولكن segment B, pas d'offre de B. Had le B mdat segment B ma dit dir ta ciblage, yani ma dit chi produit li mumkin tkhtarlo, ma tch trakaz l'effort ديالها على A ou B. Ou B tkhlat عليها. Donc hada wa le ciblage. دونك بالنسبه للسيبلاج كتلقاو الانواع، ثلاث انواع ديال السيبلاج. كاين سيبلاج دو ماركتينغ انديفيرونسي، سيبلاج دو ماركتينغ ديفيرونسي، اي سيبلاج دو ماركتينغ كونسونتري. هاد سيبلاج دو ماركتينغ ديفيرونسي يعني كندير واحد لو برودوي اينيك، يعني واحد برودوي اينيك، برودوي اينيك بور تو لي سيغمون. كندير واحد البرودوي اينيك بور تو لي سيغمون، يعني واحد البرودوي اينيك، كنجي واحد البرودوي اللي هو يقدر خاص بالسيغمون هادي والسيغمون هادي والسيغمون هادي، يعني واحد البرودوي اللي كيرضي لي غو لي بريفيرونس ديال جميع لي سيغمون اللي كاينين في لو مارشي. هذا هو لو ماركتينغ انديفيرونسي، يعني برودوي اينيك ولا ميكس اينيك بور تو لي سيغمون. الماركتينغ ديفيرونسي هو ان شاك سيغمون كندير واحد لو برودوي ديالها، شاك سيغمون. هذا هو الماركتينغ ديفيرونسي، يعني هاد السيغمون هادي عندي لها واحد البرودوي ديالها ميكس 1، البرودوي هاد السيغمون هادي كندير واحد البرودوي دو ديالهم، هادي تندير واحد البرودوي ديالهم. دونك الماركتينغ ديفيرونسي هو ان شاك برودوي كنعطوها واحد، شاك سيغمون كنعطوها واحد البرودوي ديالها. دونك هذا سيبلاج ديفيرونسي، يعني كنسيبلي تو لي برودوي لكن لي فور كتكون مختلفه. بوغ لا ماركتينغ كونسونتري يعني كنت كونسونطرا على واحد السيغمون، كنتخلى على السيغمون الاخرين، كنختار واحد السيغمون
فقط. دونك ماركتينغ ديفيرونسي كنجيو واحد لو برودوي اللي هو خاص بكل سيغمون. ماركتينغ ديفيرونسي شاك سيغمون كنجي لو برودوي ديالها. ماركتينغ كونسونطري كنتكونسونطراو على واحد السيغمون اللي كنتجو ليها لو برودوي اللي كيعجبها وكنتخلاو على الاخرين. دونك هنا شرحهم اون ديتاي. استراتيجي انديفيرونسي، استراتيجي ديفيرونسي، استراتيجي كونسونطري. نبداو بالاستراتيجي انديفيرونسي. با دي ديستانكسيون دي ديفيرون سيغمون، يعني ما كاينش واحد لا ديستانكسيون، ما كنفرقوش بين لي سيغمون. حنا عندنا سيغمون بحال بحال. بوليتيك داغريغاسيون، ان سول برودوي ساتيسفي تو لي ديزير دو لونسومبل دي كونسوماتور. داكشي اللي قلت لكم كتسمى بوليتيك داغريغاسيون، يعني واحد البرودوي كنتجو كيساتيسفي تو لي ديزير اي لي بوزوان ديال لونسومبل دي كونسوماتور ديال تيل سيغمون. برودوي واحد بور تو لي سيغمون. Les différents segments ne s'opposent pas suffisamment. Recherche d'économie. Donc, Hadawa, la stratégie indifférenciée. Il y a une distinction entre les segments. Il y a une différence entre les segments. Quand je produis pour tous les segments. D'abord, je vois les stratégies différenciées. Choix du secteur et les plis intéressants. Quand je parle des secteurs, les plis intéressants. Meilleure couverture du marché. Quand je confie à la meilleure couverture du marché. L'entreprise, mais qu'elle a un marketing différencié, qu'elle a une meilleure couverture de marché, yani qu'elle a le marché. Et chaque segment qui a un produit, il y a un consommateur qui a un segment, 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 qui a un stratégie différenciée. Yani tout le segment qui a un produit qui a un segment, qui satisfait le besoin. Politique de gamme étendue, c'est-à-dire qu'elle s'appelle politique de gamme étendue. Vente totale plus importante, il y en a qui compte les ventes, qui compte plus important. Il y en a tous les segments à laquelle on les produits dialogue. Donc, il y en a qui zidlinent les ventes de l'entreprise. Coût de production et de marketing plus élevé. Il y a un mouchkile quand on a le coût de production et de marketing quand on plus élevé. Il y en a qui s'agit de plusieurs produits. Donc, le coût de production qui est Z. Tu as le marketing. La publicité du produit 1, la publicité du produit B, il y a 5 segments qui sont pour la publicité du produit, mais le marketing du produit. D'abord, il faut la stratégie concentrée. Définition des critères de segmentation et choix d'un segment. Il y a des critères de segmentation. Qu'est-ce que c'est un segment? Selon des critères, il y a un choix de produit qui est bon. Élaboration du mix pour le segment retenu. Il y a l'entreprise qui a élaboré le produit pour le segment retenu. Définition et satisfaction précise du besoin du segment. Et ne can définir ou can bayno en détail snaoma hadek les besoins de hadek les segments pour ndir واحد le produit li houa tikon concentré khas bhad segment hada. Nécessité de posséder un avantage concurrentiel et certains actions risquées. Yani hnaya kikon andna واحد l'avantage concurrentiel. Yani kikon واحد المنافسه من دي برودوي اخرين، حيت هنا كنديرو غير برودوي واحد، دونك كتكون المنافسة عندنا. دونك هادو هما لي سيبلاج. دابا نشوفو لو بوزيسيونمون. لو بوزيسيونمون، لو بوزيسيونمون سيتادير ليماج دون لونتربريز اوبخي سي كليون. دونك لو بوزيسيونمون سي لا كونسيبسيون دان برودوي، هي الصورة ديال البرودوي. اي دو سون ايماج، يعني الصورة ديال ديك الايماج. دون لو بيت دو لوي دوني اون بلاس ديتيرميني دون لسبري دو كونسوماتور سيبل. Par rapport à la concurrence. Positionnement, on a l'image de le produit. Il y a l'image de le produit auprès de consommateurs ciblés. Et maintenant, ciblés, on a un segment. Donc le positionnement, on a l'image de le consommateur à le produit d'Yana par rapport à la concurrence. Parce qu'il est mis à le produit d'Yana à la concurrence d'Yana. Donc, il y a deux volets de positionnement. Il y a identification de produits, différenciation de produits. Identification de produits, c'est-à-dire le rattachement à une catégorie de produits, à un univers de consommation. Mais quand on identifie le produit, il y a une chose qui est la source de le produit, l'univers de consommateur. C'est la catégorie de produits. Maintenant, le produit, c'est les os de bébé. Maintenant, des minceurs pour la digestion, yani l'univers de consommateur, wa chad lo maintenant ديال les bébés ou la ديال les minceurs ديال النحافه etc. La différenciation de produits, yani parce que différencier le produit à les concurrents ديالنا parce qu'il ختلف
مثلا سور لو مارشي دو زو دو بيبي، مارشي ديال لي زو دو بيبي، هذوك الماء ديال الاطفال مثلا ايفيان فالفيرت، هذو المنافسين ديالنا. دونك ايدونتيفيكاسيون دو برودوي، كان ايدونتيفي لو برودوي شي لو كونسوماتور. ديفيرونسياسيون دو برودوي، يعني شنو باش كيختلف لو برودوي ديالنا على لي كونكورون ديالنا. دونك ليكسبرسيون دو بوزيسيونمون، l'expression de positionnement qui est la cible consommateur, l'univers de référence et le point de référence. Pour le cible, la cible consommateur, il y a ni qu'un chauffe, les besoins, les attentes, etc. Il y a le profil de consommateur. L'univers de référence, c'est-à-dire les produits concurrents dont elle veut se différencier, il y a ni les produits de la concurrence, les khasnan, نديرو دي برودوي اللي مخالفين عليهم باش يكون عندنا واحد ليماج سي لو كونسوماتور. لي برودوي اوكي لا مارك فا سيبستيتي، كنختارو لي برودوي اللي هما خاصهم يسيبستيتي مثلا لي زوطخ برودوي. لو بوان دو ديفيرونس، لو بوان دو ديفيرونس سي دادير لو بينيفيس دو كونسوماتور، يعني شنو ممكن اننا نستافدو اكثر، هاد لو كونسوماتور شنو غيستافدو منا اكثر من لي كونكيرونس. لو سيبور اي لي بروف، دونك هذا هو ليكسبرسيون de positionnement. Et ni qu'un sur le cible de consommateur, et ni l'image d'Yana chez le consommateur, les besoins d'Yalom, les attentes d'Yalom, le profil d'Yalom, l'univers de référence, les qu'un sur les produits de concurrents, d'Yana, les chassin khtal, ou qu'un sur les produits auxquels la marque va se substituer. Mais ce n'est pas le point de différence, et ni chassin wachno, ni wadouk le bénéfice, les mokin y servent dans le consommateur, il est déjà le produit, les wad différence de notre concurrent. Donc pour les gens qui ont ciblé, donc les gens ont-ils motivation, attitude, problème à résoudre. Il y a des gens qui peuvent les motiver, il y a des gens qui peuvent l'image, les motiver les consommateurs. Qui peuvent dire l'image, les besoins, les coûts, les choix. Maintenant, la marque X est une marque d'univers référence. Nous avons une marque produit qui va substituer à tel produit en ou être utilisé dans les types d'occasion. Maintenant, la marque X, l'entreprise, est une marque de univers de référence. Il y a le produit, la marque, les mots peut substituer à tel produit. Les mots peut être le produit des autres concurrents qui apporte point de référence. Il y a un staff de consommateur, il y a un staff de métal, mais le produit est là. Bénéfices dialogue, les avantages dialogue justifiés par telle caractéristique. Donc, d'abord, on conseille l'explication de la segmentation de ces places et positionnement. J'espère que vous avez compris l'explication. Inch'Allah, dans la vidéo, vous allez voir l'explication de la marketing.